السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو ليكتور الوحدة الرابعة الأسبوع الخامس الصفحة رقم 126. إيفالياسيون إي كونسوليداسيون. عندنا واحد تقويم ودعم، عندنا واحد النص اللي العنوان ديالو لا مال بوف. لا مال بوف كتعني الطعام غير صحي. كيسكو لا مال بوف؟ ماذا تعني؟ شنو كنعنيو بلا مالبوف؟ شنو كنعنيو بالطعام غير صحي؟ سو سون دي زاليمون، اذا هي اغذيه، هي اغذيه كيون بو ديليمون نوتريتيف، اللي فيها القليل من العناصر المغذيه، اللي فيها القليل من العناصر المغذيه بحال الفيتامين، الفيتامينات، مينيرو، المعادن، فيبغ، الالياف. اي كي كونتيان ترو دو، والتي تتضمن الكثير من ترو دو سيل، الملح، دو سكر، السكر، اي دو غرا، ودهون، يعني فيها الكثير من الملح والسكر والدهون. il y a plusieurs raisons، هناك عدة أسباب، qui explique، التي اللي كتشرح لنا pourquoi les gens se nourrissent mal، اللي كتشرح لنا أو اللي كتفسر لنا لماذا الناس كي ما كيتغداوش مزيان، se nourrissent mal يعني ما كيتغداوش مزيان. tout d'abord، في الأول، on n'est pas toujours conscient، يعني هما ما واعينش، ماشي دائما كيكونوا واعيين دي زيفي دو لا مال بوف، ما كيكونوش دائما واعيين بالآثار ديال الطعام غير صحي. باغ اكزومبل، على سبيل المثال، سي لون سو رون كونت كان اليمون، يعني الا عرفنا بان واحد الغذاء كان اليمون دون دي دولور، يعني واحد الغذاء كيعطينا او اللي كيدير لنا الام، دون دي دولور دي ستوما، كيدير لنا الام في المعده دي ستوما، اون طوندونس اموان زون مونجي، يعني الا عرفنا بان واحد الغذاء كيدير لنا الام في المعده، يعني كنميلوا اننا ما ناكلوش او لا ناكلوه بكميه اقل. باغ كونتر، بالمقابل، باغ كونتر، اون نو سابيرسوا با، يعني ما كنلاحظوش، اون نو سابيرسوا با كون اي بوتيتر اون تران، يعني ما كنلاحظوش باننا يمكن اننا كنكونوا في طريق en train de développer une maladie، اننا كنطوروا واحد المرض comme le diabète، بحال مرض السكري comme le diabète. De plus il n'est pas toujours، يعني واكثر من هذا، il n'est pas toujours facile، يعني ماشي دائما كيكون سهل، de faire les bons choix، اننا باش نديروا الاختيارات الجيده. si les gens s'alimente mal، الا كانوا الناس كيتغداو ما كيتغداوش مزيان، سي سوفون parce que، يعني غالبا، parce que pour toutes sortes de raisons، يعني غالبا لي اسباب متعدده، اللي هي لي موفي، اللي منها لي موفيز aliments sont plus disponibles، يعني ان هذيك الاغذيه اللي ما مزياناش سيئه سون بلو ديسپونبل، يعني هي متوفره اكثر بكثره، اموان كوتو، وما غاليهش بزاف، يعني رخيصه، كو لي بون زاليمون، يعني رخص من الاغذيه الجيده. دائما يعني كنلقاو بحال دابا مثلا كنلقاو حلوه ولا شي حاجه، يعني كنلقاوها رخص من الفاكهه، مثلا غادي نشري حلوه ب 10 دريال درهم ولا شي حاجه، راه رخص من الفاكهه، رخص من البنان، رخص من التفاح، رخص من هذيك الاغذيه اللي كتكون يعني هي اغذيه جيده. وكنلقاوها ايضا ديك الحلوه راه كنلقاها فين ما مشيت، اي حانوت كنلقى فيه حلوه.
Par exemple, à la sabili l'mithal, les boissons gazeuses, les mashroubat l'ghazia, coûtent moins cher que le lait. يعني على سبيل المثال هذيك المشروبات الغازية يعني الثمن ديالها أقل من الثمن ديال الحليب. غادي نوليو نديرو القراءة الثانية. La mal bouffe, la mal bouffe. Qu'est-ce que la mal bouffe? Ce sont des aliments qui ont peu d'éléments nutritifs. Vitamines, minéraux, fibres et qui contiennent trop de sel, de sucre et de gras. Il y a plusieurs raisons qui expliquent pourquoi les gens se nourrissent mal. Tout d'abord, on n'est pas toujours conscient des effets de la malbouffe. Par exemple, si l'on se rend compte qu'un aliment donne des douleurs d'estomac, on a tendance à moins en manger. Par contre, on ne s'aperçoit pas qu'on est peut-être en train de développer une maladie comme le diabète. De plus, il n'est pas toujours facile de faire les bons choix. Si les gens s'alimentent mal, c'est souvent parce que, pour toutes sortes de raisons, les mauvais aliments sont plus disponibles et moins coûteux que les bons aliments. Par exemple, les boissons gazeuses coûtent moins cher que le lait. D'abord, je vais aller à l'ASILA. Je réponds aux questions. J'ai bien l'ASILA. Donne un autre titre à ce texte. Je vais donner un autre titre. لهذا النص مثلا نقدر نقوله une mauvaise alimentation. تغذية سيئة مثلا une mauvaise alimentation. إذن هذا كيبقى عنوان اللي ممكن نديرو une mauvaise alimentation. Une mauvaise alimentation. تغذية سيئة أو غير صحية. Alimentation. La deuxième question. Quels sont les éléments nutritifs cités dans le texte? Mais il y a l'anasr, le mourdia, le madkoura fin nas. On a les vitamines, les minéraux et les fibres. Donc, les éléments nutritifs cités dans le texte. باش نديرو جملة إذا ممكن نكتبو بحال هكدايا لي زيليمون العناصر نوتريتيف العناصر المغذية سيتي دون لو تكست المذكورة في النص سون cité dans le texte sont deux points les vitamines les vitamines minéraux les maadines et fibres minéraux et fibres ou l'alief.
Pourquoi les gens se nourrissent-ils mal? لماذا الناس ما كيتغداوش بشكل جيد؟ Donc les gens se nourrissent mal. يمكن نقولوا parce qu'ils ne sont pas toujours conscients des effets de la malbouffe لأنهم ماشي دائما كيكونوا واعيين بالآثار ديال التغذية السيئة أو التغذية الغير صحية. وأيضا بأن هذيك الأغذية الغير صحية كتكون متواجدة بكثرة وكتكون أقل ثمن من الأغذية الصحية. غادي نحاولوا نكتبوا هذا الشيء هنايا واخا ما عندناش البلاصة، ولكن غادي نحاولوا نقدوه. دونك ما غاديش نكتبوا، الا جينا نكتبوا لي جون سو نوريس مال باسكو ما غاديش تقدنا، ولكن غادي نبدا غير نيشان، غادي نقول لي جون نو سون با توجور كونسيون، اولا نبداو من هنايا باش تقدنا. دونك غادي نقول لي جون سو نوريس مال. Car ils ne sont pas toujours conscients des effets ما كيكونوش واعيين بالاثار، يعني ديك الاثار السيئه ديال التغذيه الغير صحيه، دي سيفي دو لا مال بوف. اي كو لي موفيز اليمون، ايضا عندنا هذيك اي كو لي موفيز اليمون، غادي نحاول نكتبوها هنايا، هذوك الاغذيه الغير صحيه اللي كيكونوا متواجدين بكثره اوكي والثمن ديالهم ارخص. اي كو لي موفيز اليمون سون بلو ديسپونيبل، يعني هما متواجدين بكثره اي موان كوتو، يعني الثمن ديالهم ارخص. موان كوتو يعني مكي موان كوتو كو لي بون زاليمون، يعني هذه هي الاسباب اللي كتخلي الناس يتغداو ما يتغداوش مزيان او لا يتغداو غذاء غير صحي. كو لي بون زاليمون رقم 4 ولا لا كيسيون نيميرو 4. كو فوتيل ايفيتي بور اتر اون بون سانتي، شنو خاصنا نتجنبو باش نكونو في صحة جيدة؟ دونك il faut éviter de manger des aliments qui contiennent des calories vides، يعني فيها ديك ما فيهاش لي كالوري، لي بحال لي غريس لي سكر، واللي عندهم اون فابل فالور نوتريتيف، يعني عندهم واحد القيمة غذائية قليلة، بحال لي فريت لي بواسون غازوز اكسيتيرا. دونك غادي نحاولوا نكتبوا هنايا شي جمله. دونك il faut كان خصنا نديرو هنايا pour être en bonne santé، pour être en bonne santé il faut، اذا من الاحسن pour être en bonne santé il faut pour être en bonne santé virgule ou عاد نكملو il faut éviter il faut éviter de manger يعني خاصنا نتجنبو الاكل de manger les aliments
les aliments d'une faible valeur nutritive اللي فيها القليل من les aliments d'une faible يعني فيها قيمة غذائية قليلة دون فابل فالور يعني هذه ما كتكونش فيها الفيتامينات بزاف والمعادن والألياف ما كتكونش فيها ماشي بحال الخضار والفواكه إلى غير ذلك donc pour être en bonne santé virgule il faut éviter de manger les aliments d'une faible valeur nutritive قيمة غذائية valeur nutritive يعني قيمة غذائية nutritive بحال هاد اللي فيهم قيمة غذائية قليلة بحال لي فريت بحال لي بواسون غازوز المشروبات الغذائية المشروبات الغازية عفوا بواسون غازوز مشروبات غازية اكسيتيرا Je lis bien le texte, je lis bien les syllabes, je lis les syllabes, ce, sont, des, la liaison des aliments qui ont peu d'éléments nutritifs. Les boissons gazeuses. Coûte moins cher que le lait. Je lis bien les mots. Minéraux contiennent, nourrissent, s'alimentent, boissons. Je lis bien les phrases. La liaison est là. Tout d'abord, on n'est pas toujours conscient. Des effets de la malbouffe. Par exemple, si l'on se rend compte qu'un aliment donne des douleurs d'estomac, on a tendance à moins en manger. On a dit point, on a dit نوقف بزاف. هنا فاش كتكون عندي virgule, راه ما غاديش نوقف بزاف. بحال هنا وهنا ما نوقفش مزيان ولكن هنا غادي نوقف وهكذا كنكونوا سالينا الصفحه ديالنا رقم 126 الى حصه مقبله ان شاء الله شكرا جزيلا على المتابعه والى اللقاء